السلام عليكم ورحمة الله وبركاته أجدوشتريك جون دويزر إغوش أزادي تيبر فاتي أي نجوى حسيني بداشر خبر UN بسر قجد ملاديك جنوسات كنفكشنر وورة تعريف قجد دنياي تدال فريحة الزم منشور موت أوية إنديات أمريكي إزرائيل رحت شوفت 30 مليونر هتير بسر روكي تهوية حكر داي خبرار تفصيل اگر بوسنيان سرب ملتري كماندر راتكو ملادي كوري بوسنيات اويل دي لارا جروم اد جنوسايد كيسر بيسر زيان يو انوت اويه هر زندگي زيول دي زيانو دنيا ديش اوكل يو انوت تاريف گجي فاسا جاجة يو ان انترناشنال ريزيجوال ماكنزم فر كريمينال ترابونال زيان هي گوت اسه هر اندلا سازفونا يه زيان هما بلا نيسو تکر كورت اپيل گوليو هر دولا اروسور انكر گوري ملادي کر سازر فونا يه حتر اشتو بسو جه ملادي که بس نير اونيش نوبا دولتي اونيش نوبا فاسر لارت سرب ملتري كماندر حسافه هم گوت جيل فیصلہ یان فونی یو این ہکر چیف مشیل بیچلٹ ات امریکا پریزیڈنٹ جو بائیڈن استقبال ار خوشی ظاہر گجی فیصلہ یان جنوسائیڈ ہوئی بسائید منوش ات مجد منچولا انصاف او یہ ہوئی یو این سیکرٹری جنرل انٹونیو گوٹریس اسپیشل ایڈوائزر نیڈ ری ٹو یہ ہوئی ایک ڈولا خوشی جرمنی بدیش وزیر ظاہر گجی معاملہ یان اور فیصلہ ور خوشی ظاہر گری ایگزم پالیٹیکل سائنٹسٹ موجانو ویکی او خوشی ظاہر گجی آرا امید گری دی کی فیصلہ یان دیشینو مزے اتفاق آنی بولی ترکی بدیش وزیر ہوئی تادال فوری حتا زنر موت اوی فلائٹ ایک کنوت سات جنر ہسپیٹلت فونسائی دی یان انڈیا افیشل سے زنائی معاملہ یان ویسٹ بنگالت اویے زیرے کسو دنوں تدل ادے بیش بویار اکل بار زین ہمیشہ جون لوتی سپٹمبرت او مجد ہین بیش بکتی ہولا ادے ہر ہمگورایا اکل دیان ویسٹ بنگالر مصیبت رسول دے وزیر جاوید احمد خان ہوئی توان بایدی ہی با ویسٹ بنگالر سوان زگت بایدی یان زنگی ہندی لر ٹائموت ممبئی تو کلکتہ فونش دی فلائٹ اکن لینڈ کر دی ٹائموت اب ہوا زوریا شندر گری لامیتی مشکل اوئی دے ہرے آشتو زم مانو زہم فائی زین تو سا جنر ہسپیٹلت فونسا فوجی ہسپیٹلت تین زنر علاج گری نلا دیا ار ایک زن اجو علاجت اسی دیان ایئرپورٹ ڈائریکٹر سی پتا بی میڈیا رے زنائی مجد حتى زنر فتی فاملی فیسے دوی لاک اده زهم فایده هیتر اره فندش هزر تیادی بودیان دشور پرائم منسٹر ناریندر مودی اعلان گجی هندلا تدال فوری انڈیا 2019-2019 منچر موت اویدیان ناشنل کرائم ریکورڈز بیورو یه زنی انڈیا ار داکر دش اکلوت باریشر موسم آئی بار آگے اندلا تدال اده بایار اکل با امریکر پریزیڈنٹ بائیڈن حکومت اسرائیل اور 736 ملین ڈالر اور ہتھیار بیسی بار فیصلہ گجی دی انور روکی بولا فلسطین اور منچر حکل ہم گور دے دائی ارز گجی اندل دیش زیان انسانی حکر خلاف ہم گور ری انور ہتھیار بیسن ایک کن سو ای فیصلہ نوئی ہوئی فلسطین سب کمیٹی اف دی نیشنل لائرز گلڈ ات دی امریکت اس دی فلسطینی حکل اور حکل ہم گور دے چیئرمین ہوئیدا رافی ہوئی آر آر حکومت صرف ٹیا باد اہن ہتھیار لو دا اسرائیل اور مدد گتو سات دیان گلت ہوئی ہی بے زنائی معاملہ یان اور بابوتے اشت انسانی حکر ڈائی زیرے چرچز فار مڈل ایسٹ پیس جوش بوائز فار پیس دا فرینڈس کمیٹی آن نیشنل لیجسلیشن ڈیموکریٹک لیننگ پالیٹیکل گروپس جسٹس ڈیموکریٹس موو آن انویزبل ادے دا سن رائز موومنٹ شامل اسے ہی طرح ملے اشری اکن نکی بائیڈن رہے رفونس آئے زیرے ہی طرح امریکہ رے اسرائیل اور ہتھیار بیسا ڈولا ہمتو دورے تاکہ بار آرز گجے گلدے مے مشر فاستاری کوت امریکہ یہ 736 ملین ڈالر اور ہتھیار بیسی بر فیصلہ لوئیے لیکن ایکی مشر اگوش تاریخ کوت سٹیٹ ڈپارٹمنٹ ہتھیار بنا دے فیکٹری اوگر لائسنس اور ورے کیس گجیل گلدے مشت اسرائیل غازت اگر دین اللہ لارے گوری 253 زن فلسطینی اکلر ماری فلے زین تو حید سازن گورا فوائن اشیل ار حملہ ہی نوت 58 فلسطینی اکل بیگور اوئی اجر خبر ادور ار سوئی ٹائمر ور سوئی خبر فائب اللہ آر یوٹیوب چینل ر سبسکرائب کرو
আর দেখো তো আসাতে বেল আইকনও রেসিপি দো আর আমার সোশ্যাল মিডিয়ার পেজ কলরে ফলো করো। ওয়াসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।